راڄو خاناڻي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر امداد علي موجب تلهار ٽائون ڪميٽي جي اڱڻ تي پاڪستان پيپلز پارٽي تعلقي تلهار پاران شهيد ذوالفقار علي ڀٽي جي فڪر جي وارث ۽ عظيم والد جي بي مثال لاوزوال عظيم ڌيء شهيد بينظير ڀٽو جي 71 هين سالگرهه تقريب منعقد ڪئي. تقريب جي صدارت پاڪستان پيپلز پارٽي ضلعي بدين جي صدر حاجي محمد رمضان شاهه ڪئي. سالگرهه تقريب جا مهمان خاص پير امجد شاهه صديقي، مير عرفان ٽالپر، حاجي مير ملاح، مير عبدالعزيز جمالي، مرزو خان دلاواڻي، رئيس نياز لاشاري، پير محفوظ الاهي قادري ۽ ٻيا هئا. سالگرهه تقريب جي شروعات تلاوت سان ڪئي وئي. سالگرهه تقريب کي خطاب ڪندي حاجي رمضان چانڊيو، پير امجد شاهه صديقي، مير عرفان ٽالپر، حاجي مير ملاح، رئيس مرزو خان دلاواڻي، رئيس نياز لاشاري، غلام حيدر جتوئي، باغي امداد علي نظاماڻي، نواز علي ملاح، منتظر عباس شاهه ۽ ٻين چيو ته اڄوڪي ڏينهن شهيد بينظير ڀٽو جو جنم ڏينهن هڪ نئين جمهوري جدوجهد جي تاريخ جو جنم هو. بينظير ڀٽو بي مثال لازوال عظيم ڌيء هئي، جنهن ضياء الحق جي مارشل لا ۽ مشرف جي آمريت جو مقابلو ڪري جمهوريت جي لا تاريخ ساز جدوجهد ڪري بي مثال قربانيون ڏئي هميشه هميشه جي لاء امر بڻجي وئي. شهيد بينظير ڀٽو پاڪستان ۽ ايشيا کنڊ جي سگهاري ۽ قدآور شخصيت هئي. مظلوم محڪوم عوام جو طاقتور آواز هئي. سالگرهه تقريب ۾ زاهده ڪنڀارڻ، فرزانه جتوئي، شرف النساء، شبير جمالي، غلام محمد ڪاتيار، لطيف شعيب ميراڻي، عبدالقيوم نظاماڻي، مير دانيل ٽالپر سميت سوين ماڻهن، عهديدارن، اڳواڻن، ڪارڪنن، جيالن، جيالين، چونڊيل نمائندن شرڪت ڪئي. تقريب جي آخر ۾ ڪيڪ ڪاٽيو ويو.